سلام دوستای عزیز، امید که در هر گوشه دنیا خوش خوشحال باشید. خوش آمدید در یک ویدیوی خورترک از مو. مهدی احمدی ره امروز کش کده آوردم اسنار بی د پنلان. ما ره کش کده. اول سلام مونم، بعد از سلام امی بچه را که یک دفعه فقط د ناروی ما، د زو 1000 دفعه که میگیم بیا او بچه، بیا بیا، مگه ناروی نمایی، مگه نه ما دی خطر سیل کو، دی مشکلات سیل کو، طیاره که از یا کسته ای دور که ما بین کشور از ریزه ریزه هم استه نه. امزو بیر بیر نقدر. او که امزو رایش اینقدر آور که بای او اینیته نیتنه. دیگه ما امروز کلا خود خواب دست بدم. دیگه دوستای عزیز، همدیم در فنلند، گفتم پشت رفیق خیلی دیق شدم، گفتم بایم یک دفعه از نزدیک گوش کنم. آدم از نزدیک گوش کنه خیلی فرق داره دیگه نه؟ حالا هم در یک رستوران افغانی دیگه منتظر غذایی که غذا بخوریم. چی یک نان آورد بابا، چی یک نان آورد. دوستای عزیز، سعی که نان را. حالا ما برم یک تیز خوب بشیم. صبر کو، صبر کو، نان دست نشنه. چی کو نشان بده؟ یه دیگه سعی کو. واو، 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 واو. در اینجی در رستوران، کسایی در فنلاند زندگی نه، برای یک بار افغان رستوران در هلسینکی در لوتساری خیلی قابلیه بابا، باش کامل ظرف شده. باز اینیش هم خوب سوزی اصولی. سوزی اینجور ده خیلی زیاد نیست، باشه چند نفره؟ آره، سه چهار نفره به خدا. یعنی غذای رستوران، نام رستوران چیه؟ افغان رستوران. افغان رستوران. شش کنید. واقعا غذای عالی داره. اگه در فنلندین یا یه طرف آمدین از دیگه کشورا، آدرس از این خوب صحیح بودی؟ در منطقه لوتساریه، در لوتساری یک فروشگاه لیدیل است، در پیش روی فروشگاه لیدیل اینجا است. حتما اینجا باین. اگر کسای در هلسینکی زندگی نه یا در شهرهای دیگه فنلاند، حتما حتما برای دیگه از این باعث که کامل باش کامل نشو بدین. یعنی یک غذای عالیه. سلاد، میتر نان خیلی عالیه، قابلیش سعی کو دیگه. دیگهش پس من داده والی، دیگهش من اینا بخیر. این رقم نان که بیدی آدم از ناروی بعد از یک هفته، 2 هفته یک دفعه باید. یک دفعه. همین نان خود پس بره. آره. باش ما برم دیس بشیم. خوب است دیگه، وقت شم خوش، تا ویدیوهای بعدی از این پاد کارهای ویدیو را استارت نم.